De. De. بكوزامي دلال بكوزامي مرندن بالهجول وندن كتشوفت هالهلينة قذن شادين بكوزامي مرندن بالهجول وندن كتشوفت هالهلينة قذن شادين بكوزامي مرندن بالهجول وندن كتشوفت هالهلينة قذن شادين قذن شادين تقولي تدلي تقولي مجديو تقولي تدلي تقولي ماجدو تقولي تدلي تقولي مجدلو تقولي تدلي تدلي ماجدو ماجدي زبا مجدي زبا نرينو خيبين هون. كشين ماي دستي بوكي خناكي خيل سري راكب وبيروز مي ابشاي نقشل كشين ماي دستي بوكا خناكي خيل شامراك وبيروز مي ابشاي نقشل كشين ماي نقشل كشين ماي تودلي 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 مجدلو تودلي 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 ماجدو تقولي تودلي تقولي مجدلو تقولي تودلي تقولي ماجدو. هلا هري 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 هو. جري خيري غنبي ابي خاني بشكين هربو صابش باني بين وقالوا ديرني وقالوا ديرني تقولي تودلي تقولي مجدلو تقولي تودلي تقولي ماجدو تقولي تودلي تقولي مجدلو تقولي تودلي تقولي ماجدو. خير بكم صابين دلال. النبي. Koma Tarık Şeyhani Sılav Uriz Hürmet Jbo hem meyvan و hem davedi Jdulu can پیرزباهیا مجدل زبا و ماجد زبا و نارینوان دکین هزار جا سرخیری پیروز مبارک بناوی کoma تاریخ شیخانی گروپا شمسانی ویدیو بناوی میدیکو جبو هم میوان و هم دعوتی مالباتی بکو زبا گلک سپاس هم استرانه که هیتی بشین که میدیکو شی تاریخ خوب بگرد. هات بجي جانو هستیم دا دنیا میوانی دنیا میوانی لپایتختی دلی من دا تو سلطانی تو سلطانی لشورشا عشقا من دا دانی مالا خدانی جیندار کری دلی مری در رحلانی در رحلانی. هلبستك برگیرانه بر تو کامندا بر تو کامندا دجی و مالک چی کری دجرگ من دا دل من دا بکنرو يترقي خمن دل دا خمن دل دا دو ملكي دو حوري دل من دا دل من دا. Ava dibe tu vîn ware, tu vîn ware. Naçar demê salê da tu bû haware, tu bû haware. Tu hevale, tu hevjîne, tu yare, yare. Ev cenneta tu hestê da tu serdare, tu serdare. Dubare silav û rêz navê koma Tarîx Şêxanê, kekê Dilgeşo, kekê Xêrî Çêlkî, kekê Minîr, navê gruba Şemsanê Vîdyo pîrozbayî ji dil û can ji bo her du bik û zava, ji bo malbatê bik û zava hezar car pîroz û mimbarek û teban mêvana bi xêr bên ser seran û ser çavan. خالی هر زاوا، خالی بکی کیکی شیروان، جبو هم میوان هم داوتی بخیر بین سر سران و سر چوان. ناوی خالی هر دو زاوا، کیکی شیروان و خالی بکی سلاو و ریزی جبو هم میوان و داوتی بخیر بین پیروزبایش دلو جان جبو هر دو بکو زاوا دیگه گلک سپاس اینجور دیاری هر بجی. خدره بره هر دو زاوا جبو هر دو بره خو نارینه وان پیروز دیگه جبو کسو کاری خو هر کسی که آماده لبدره سلاو و ریز بناوی بره زاوا که خدره گلک سپاس هر جی. خانم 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 اوین داره خانم، ای خانم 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 اوین داره خانم، نخوشم از بحالم ملهم ما دل خانم، شب و رجای جانم فياتم ما والخانم. ورمز بيبو اسكالم رحمة بكا ويظالم دلين بيربو اسكالبو هردم سرداد خينة جيانا مني خانم ورا استاب بينه جاب رشا مني. Herê! Yarê dilê min girêda Weylê canê, weylê canê qurbanê. Yarê dilê min girêda Weylê canê, weylê canê qurbanê. Ez selam li varêda Weylê canê bi heyranê. Ez selam li varêda Weylê canê heyranê. Herê, herê. Hêvîdarên dawetî dîlana xwe bikin êk dordorê bûk û zava hinekê vala bikenin ji kerema xwe û bila dîlana bide êk dîlan çavê min. Mala dawetê jî hûn serûguhê li daweta xwe bikin çavê min. Silav û rêzeke taybet bi navê bavê her du zava Kak Bedel. Ji bo hemû mêvan her kesekî amade li vê derê mêvanê dûr nêzî keç kur jin zelam kes û kar malbat bê ferq û cudayî bi navê Kekê Bedel bavê her du zava hûn bi xêr bên ser seran û ser çavan. Dubare sêbare bi navê bavê her du zava silav û rêz û hurmet ji bo hemû mêvan û dawetî bi xêr bên ser seran û ser çavan hêvî dikin ji daxwaziya bavê zava ku dîlana we bite êk dîlan û hatina we ser sera û ser çavan. Her bijî. Ji eşqa te zîndanî me Weylê canê, weylê canê qurbanê. Ji eşqa te zîndanî me Weylê canê, weylê canê heyranê. Ez wek te bê wefa nînim Heylê canê heyranê. Bes wek te bê wefa nînê Heylê canê heyranê. Te dinle min dîn û har kir Weylê canê, weylê canê qurbanê. Te dinle min dîn û har kir Weylê canê, weylê canê heyranê. Te bo hêla ez heş te bikê Heylê canê heyranê. Te bo hêla ez heş te bikê Weylê can aho hola Bijî Dê ha harê. Hêvîdarê kesekî bixwaze taswîrekî fotograf hatî li fotograf ê li vê derê bila taswîrê xwe bigire til gel her çav in. Xalê her du zava Şêrzad ji bo xedriya hem mêvana dawetî bi xêr be. Gelek spas ji bo xalê her du zava. Şêrzad her bijî. عزیز هرکش دیلان همه دعوتی میوان خیر بینم نوی خلی هر دو زمان شیرزاد گلک سپاس هر بشی. بلی نوی عزیز پنجیرو دیاریه دو چاویم بگوزاوا چاویم خالی زاوا شیرزاد چاویم خالی زاوا شیروان چاویم بابی زاوا که بدلو مال بداوی جبو حمیک صافیا چاویم سامان اسمام خود سامانی همه میوانا سپاس بو عزیزی ندلان هر بجی پنجیرو دیاری دوباره دو چاوین طارق شیخانی دلا یزید خانه هر دو چاوین طارق شیخانی و هر صاحبی که عزیز دلال چاوین اسمام خود سامان ویسام همی دعوتی ها گلک سپاس هر جی. Hola. Belê navê Dexîl Kersafî kurmamê her du zava. Silav û rêzê wî ji bo hem mêvan hem dawetî, ji bo malbata bikê babên bikê, ji bo her du babên bikê bi xêr bin malbatê wan û teba mêvana. Gelek spas ji bo yekê Dexîl û diyariya wî 5 euro diyarî ye. Gelek spas. Her bijî Xalê Zava Şêrzadê Delal. Bijî. Şafatemo Wamaje ya begen murisha Şverane temo Wamajdel ya begen murisha Serem ganabe Şkalu girişa Çavreş bir yandı Bu kandişe. ابناوی اسمام زاوا که فاید میوان جی فرسای خربت دو چاوی زاوا مجدل دو چاوی ماجد زاوا پینجی رو دشوتینه توش بو مامی خو بدل بابی زاوا چاوی اسمام خو شیرزاد هم میوانا ابناوی که فاید پینجی رو دیاریه و گرک سپاس ده آره عزیز.